يقول جاب داعش على داعش، قال لو كان صدام موجود داعش ما بقى بالعالم كله 10 ايام. هذا الكفو، هذا النعم، هذا الوفاء، هذا الكرم.